मिलने की उम्मीद भी नहीं सी, जाना मिल गया। पता नहीं लगा जाना मिल गया। الله أكبر الله أكبر لا إله إلا الله لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد والنعمة لك والملك لا شريك لك لبيك ايوه بس वीडियो बनानी है। احنا فاولي وحسن مستنيينك الاتفاق ولا لسه. ايوه ما احنا في بدايه الصفحه اهو. طب يلا ايوه ارفع ايدك ارفع ايدك.